او بیا وی سبحان اللہ طول عرب کی طول عجم کی تمام انسانانو کی دو ٹولن اعلی او بالا او بہترین انسان جناب محمد رسول اللہ ورتو اکراما بالعکس رات اوایا پٹولو انسانانو کی قمقل انسان پا عربو کی سوگ دے اکرم رضی اللہ تعالی عنہ مبارک میں ہوئی اگا ابی جہل دے عمر ابن حشام دے عمر ابن حشام دے عمر ابن حشام دے دسنوی چیزا ما پلار دے وہی سوگ دے عمر ابن یعنی خبل پلار خی اخوی خبلو کی تاسو اولی دل چهلک استا دا عربیت دا غیرت تقاضا سشوا ستا خبل پلار پو ٹولو کے لاندے راوستو وہی مڑا پو ٹولو کے لاندینا لاندی صفت والا وہی اغتا خوی اب الحکم ملو تا دو ٹولو نا لاندے کو وہی اب الحکم خود اغی خلقو پو خلوبو تراتلو چکم دا دنم قمقلانو وہی چی یو سڑے دمرا عقل نکار ناخلی چه دا سل پوٹا کوئینا دا پیغمبر پہ یو دونیم گز سادر باندے دا لاندے نرا اوچتائی او اگا پیغمبر لسل پوٹا و سل گز کویا اوباسی او بے دا لاندے کوئی